اللبنية خلصت، والكبة المقلية خلصت، والكبة المشوية خلصت، وهي الصحن الفتوش، واللي بياخد وحدة سورية بضل هني طول عمرها. طبعا هذه خبزتنا، وهذا عيشنا، وهذه سلطتنا، وهذا السمن والعسل، واللي ياخذ غامدية يعيش متهني طول عمره. ورق عنب ملفوف وبيتزا، واللي بياخذ قحطانية الله يجعلني اخذ ضيمه. خلصنا، هذا الحمص جاهز، وهذا الشاي جاهز، واللي يبغى يعيش عيشة هنية ياخذ له شهرانية ويوخر ام القحاطين والعسارية. وشكرا. هذا مفطح، وهذا الإيدام، وهذه الزلطة، وهذا البيبسي واللبن، وهذا الماء، وارقل ذيه الخضار، وتيه زيت الفاكهة أنا اللي رصيتها، وذيه الحلا سوتها فاطمة واختي الله يوفقهم عبد الله. واللي ما يتزوج شهرية يقعد في الدمنة. أيوة. خواتي العزيزات، ردا على السورية أوريكم طبخة القصيمية، قصيمية وبس، واللي ما عنده قصيمية ما يعيش بهنية. شوفوا طبخة القصيمية، قصيمية وبس، هذا كله ردا على السورية. شفتوا يا حبايبي؟ شوفوا طبخة القصيمية، قصيمية وبس، قصيمية وبس. شايفين يا حبايبي؟ شايفين؟ قصيمية وبس. وأنا أقول قصيمية وجميع السعوديات والنعم فيهن والله، والحايليات، وسلامتكم. هذا دجاج كانتون خلص، وهذه الشعيرية بدجاج كانتون خلص، وهذه المكرونة بالبشاميل خلص، واللي ياخذ له سباعية سعودية طول عمره بتهنى. هذا الألدومي خلص، وهناك في رمبلة بلغ خلص، هذا ما في أخذ الدنوسية، ما في إبقى حياته كله ما في كويس.